دادو مان اوهان سان منصور چانڊيي جي اهم خبر شيئر ڪيون ٿا دادو ۾ خواجه سرا حمزه صنم فقير جو 49 سالگرهه وڏي ڌام ڌوم سان دادو شهر جي سورج آباد پاڙي ۾ ملهائي وئي تقريب ۾ مهمان خاص دادو پريس ڪلب صدر صابر ڀنڊ صحافي سرور جلال سولنگي اعزازي مهمان ميمڻ اتحاد صدر مقصود ميمڻ جبار ميمڻ کي سنڌ جي ثقافت اجرڪ ۽ گلن جا هار پارائي هارن سان نوازيو ويو. سالگرهه جي رٿيل تقريب ۾ دادو، نوابشاهه، حيدرآباد، لاڙڪاڻو، ڄامشورو، ميهڙ، پشاور ۽ ٻين شهرن جي خواجه سرائن شرڪت ڪئي. تقريب ۾ دادو شهر جي رهواسين پڻ وڏي انگ ۾ شرڪت ڪئي. مهمان چيو ته هي خواجه سر اسان جي معاشري جو اهم حصو آهن، کين برابري جو حق ملڻ گهرجي جيئن هي پنهنجي زندگي پرسڪون طريقي سان گذاري سگهن. هنن وڌيڪ چيو ته آئين موجب کدڙن فقيرن کي مليل آزادي اهم آهي، هي طبقو صرف عزت ۽ برابري چاهي ٿي، هي پنهنجا درد سور وساري ٻين کي خوشي خوشي مهيا ڪن ٿا، جڏهن ته سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو، ميندي جي رسم به ادا ڪئي وئي. ريشما، فردوس، عاليه پٺاڻ، ارم، صنم، سجني ۽ ٻين مختلف ڌنن تي رقص ڪري تقريب ۾ شريڪ ماڻهن کي جهومائي ڇڏيو. تقريب رات ٽي وڳي تائين محفل جاري رهي. خواجه سرائن حمزه صنم فقير کي وڳن ۽ نوٽن جا هار ۽ روڪ رقم جي تحفن سان نوازيو.